كلهم وعنا ونعكسنا إذا لهان تيم بخيار تهوذا نقل حدي داي ميل كستي ودوني ذا كجوكتان ومركلة يو حبين تيني فاقدا دا وحنا دا وضايا البرامج كينان ديرا دا كساري دونا ورقو كوبانو نقسو قار يدن كدولة ديغان كسومالي دا يتو بيادا سري يوريبا حالدي يقدم بيادا الكسومالي ايينو دا وضايا الكوقادا ديغي دونا قد بداعات كو مغلي دونتا نوحا كميدا دكتور أبي ورئيس الوزراء الدلكاسي إثيوبيا يا كل واقعي إن مشار كردين لوسمين دون قبيها هم بشقارة الدلكاسي إثيوبيا حتى بر لعبتو إنت أيضا تاي وربعين إثيوبيا وحيابها إيكو قرين يولي بشعب وينها الدلكاسي إثيوبيا وحيابها إيكو جوابين أم بابا إيكو فرعليين مشار كردين تاسي الله يابله أيه نداو ديال كفاقدو دون برامج كينا لانك كلا جن عصت برضن أيها اللجوء حري مجال ده عدي سببا كواسي أولو دي ذي إن أيدت كسر بركو كعيان أم بابا معيشة ده أيكو قالي يا هذا بوريس كي يقول بجن عصت ده أيها سكو عرسنا يا مجال ده عدي سببا كواسي أو قرار كلا دون أي صوص أرتي سيد لو حكمين لها معيشة ده كتاعن ده كاسي ثوبيا إيه جبي أهم بسر ده وسيك عيسى لانك كلا حال دي وجود بيجي إيه تقرأ جاي يقول بقى gobolka amxaarada ee dhawaalba dagaalka uu ku holcay ayaynu ku qada dhigi doonaa waxyaabihii ugu dambeeyay waxa kale oo daawadayaal barnaamijka aan ku qada dhigi doonaa awdalisteed iyo waliba rooxaatumo oo ay u socdaan xidhiidh kala duwan sidii cun qabteen degdeg iyo waliba iskaashi buuxay u yeelan lahaayeen labadaas maamul iyagoo ku taamaya sidii ay si toos u garab istaagi lahaayeen dhanka dawladda federaalka ee Soomaaliya oo laftigeedu hoggaanka uu ka xun yahay waxa kale oo daawadayaal barnaamijka aad ku maqli doontaan dunida oo dhanka dagaalkii saddexaad ee dunida u sii si qaysa ayaynu sidoo kale ku qaadan dhigi doonaa xilli madaxdii carbeed ay ku eedeynayaan Iran in ay ka dambeysay dilkii dhawaan loo geystay Ismaaciil Haniye oo xafiiska siyaasadda ee reer Falastiin ugu sareeyay waxayna u muuqataa in arrintaasoo ay tahay aabow ka yar iga celiyo ka weyn igu socda hadaba falanqaynteena ayaad ku maqli doontaan barnaamijka ayaadna kaga bogan doontaan waxaana barnaamijka ila daran doorin doona ninka inta badan ka faalooda xaaladda ugu dambeeya dalka Ethiopia dawlad deegaanka Soomaalida iyo gabi ahaanba geeska Afrika ugu horeeyse waxaynu ku bilaabi doonaa xaaladda ugu dambeeya adii sababa mushaar kordhinta iyo waliba aan idhaahdo dhanka iyo waqooyiga dalka Ethiopia barnaamijka si shar gareeya saaxiibadiinana la wadaaga idinkoo aad u mahadsan Dr. Shoufalo wadaw ay saaxiibey waxaanu ku horeynaynaa ra'iisul wasaaraha dalkaasi Ethiopia Dr. Abiy Ahmed waxa uu u sheegay dhammaan shaqaalaha dalka Ethiopia in mushaar kordhin loo sameyn doono laakiin falcelin la yaab la ayaa ka dhalatay uu sameeyay loo sameyn doono ma uu sameeyay waa waa gartay marka hadda maxaa ugu dambeeyay aad iyo aad baad u mahadsantahay Colonel Farogdo sida uu soo intay dalka Ethiopia xaaladu aad bay u adag tahay gabi ahaanba waxaa la dhigi karaa dawladda Ethiopia iyo shacabka ayaa fowdo iskula jira xaaladuna waxay maraysaa meel aad u adag oo dalku uu qatar weyn ku jiro oo inay foolkaana ka qaraxdaa gabi ahaanba dibad baxyo dawladda gabi ahaanba kursiga lagaga ee xayuubanaya inay ka dhacdo ayuu dalka Ethiopia qarka u saaran yahay dawladdiina way soo indhacday shacabkiina gabi ahaanba guryaha ay ka soo baxeen albaabadiina way soo xidheen oo guryahoodii oo dawladda ay rabaan inay wax la qabsadaan ee waxaan ogsoon nahay Ethiopia ee maalmaha madawadooga lacagtii ilaa waqtiga Ethiopia deeqdii aadka u badnayd ee lacagtii doolarkayda adkayda bangiyada dawladda lagu soo shubay lacagtii dalka Ethiopia dhulka ayay gashay maalin ayna lacagtaas ayna hoos u sii socon malad maalin ayna maciishadu cirka isku sii shareerin dalka malad xaaladu baraka mala ayay maraysaa ra'iisul wasaaraha dalka Ethiopia Dr. Abiy Ahmed oo si weyn looga dhowr sugayay talaabada uu qaadi doono maadaama lacagtiina dhacday maciishadiina ay kor u sii socoto dadkii maartay aadka u jilcsanaa ee maartay garab raadatada iyo dadkii masaakiinta ah ee guryahooda dab laga shidin hawshuna ay aad u adag tahay wasaaraha Ethiopia ayaa laga isweeyay talaabada uu qaadi doono golaha wasiirada ayaa maalinimadii shalay fadhiistay Axmed Shide ayaa waxa uu sheegay inay baarlamaanka horgeyn doonaan maartay sidii shacabkan talaabo degdeg ah lagu qaadayo lagu badbaadinayo maadaama wuxuu yiri aan la socono wiiri dadkii guryahooda inaan dab laga shidin magaaladana ayna wax ka iibsadeen ayna waxba ka iibsan karin oo nin walba dukaankiisa intuu hor fadhiistay uu leeyahay agaabkii saddex jibaar baan ku daray halkii malayga wuxuu leeyahay meeshii uu ku ahaa markii hore meeshu ku ahaa 100 bir uu ka ahaa 200 bir baan ka dhigay uu taagan yahay marka saliidii sidoo kale cunada burkii boorashkii wax walba cunada daruurigeeda caadigeeda iska maalinlaheeda la cunay ayaa cirka laga haafkii bariiskaaba yaa maraya yaa wuxuu maraya dhowr 100 bir buu maraya wax u geli kara male marka arrinta golaha wasiirada ka fariisteen talaabo qaaday ra'iisul wasaaraha Ethiopia ay u gudbiyeen xogti waxay dhahayaan hawshu way adag tahay guryaha isku soo gali doonaan wax soo ra'iisul wasaaraha caadi ma ra'iisul wasaaruhu TV ku soo fariistay
وحيري وحان سمينا إن هرتوا وحيري كان أستاذ وحان وجدينا إن التلابد أي حد كده قاعد نقول سعلا هو جناسي أي كرو قادنا دلع يا مرة مركز هذا ما يسيفوا لس العج يودتك وحي أنجيل كرنو كده كده هرتوا وجدجي وش هيدا كأني حق أمني أي تلابك قاعد دونان هيدا أمني أنا أي كوامرين إن هؤلاء أي كور جلان أيهم جلد دونا مالها أي بولس كورارين يا شعب كيسكوف رسالين يسوقي ده وين الله صار حري يكن عصتها حبس جنود العين أيان الشيء دهنا رجل زارو صافر يستي ماشي لجس وجيء وحدتك أي كوف رحان أو عقوية ولا نريد أن نحن خدنا رجل زاري دتك سكن حي بركة دتك أي هوجة خطتها سوى جا يمشاركون رسمي هم بوحلا يابل كل واحد نكت أنا إلى سوي هل مليون أو قفة تيفي كده وين سالين والله واتشنج كوجرتي وحيود داونا ين إن رجل زارو وح وكل واقع دون التلفزيون كذا أنا كده وسوق ين وحيس لين وح ور وين بصص على كواكت نور بوحف نور الفرح يعني ما دام رجل زارو يبري مشاكل ما سمينا مشاكل ما سمينا إلا قبل ياش حلول تولينك ما الآن قرنا يو سجل ماش أقدام بي محمد تكن داخل تكر مركي لوب إلى كرش قد ماش أقدام بيساع وانو قم ها يا لقيت داونا ي ولا قد بلدقي ولا قد بلدقي شار كلين شقاره أو هو سيء ماشي هو صفر ده أما إنك كونك بالقادة إنجري يا سو أو حوا قوي سو حجيل زي كذا إنجري يا سو يعوز لها ها لا تنباكو فول دوك هاي هاي أعطاكم مصور الله بسلا هاي نقول ما بسيطة بلدقي هاي هل كي زي لو بدي محقو نواغي واح لغو قسلو أيو كو نواغي نكي أبي أحمد واح لغو قسلو أيو كو نواغي وحو يرا سوانا وحو يري مشار كوري ما سمين لي مشار كوري دي واحا كود دهري العاق سدح بغولو بنا واقت سدح بغولو بنا يا لغو دهري بولي يا لغو دهري سدح بغولو بنا تكوب شا ماتم وقسي توبي لكن هل كان حد حقارو إتوبيا إيا دولة ديغان كالصومالي دا dadka ka shacabka ku nool Soomaali horta way kala duwan yihiin horta Soomaalidu dhaqankoodu waxa weeyaan in haduu dukaan yar furto wuxuu rabaa maal taajir buu rabaa inuu noqdo maal taajir Soomaalida iyo nimanka la yiraahdo Itoobiyaanka isku han ma aha ninka Itoobiyaanka dukaan yar buu leeyahay qaybta dambe dukaanka yar uu ku leeyahay qaybta dambe waa guri yar oo kuush oo maxaan ku dhahay ee laga sameeyay dhoobi waxba laga sameeyay halkaas wuxuu ku dhalaaya 20 ciyaal ah waan garanay naftii si ama laba nago oo meesha ku qaba waxa weeyaan dukaan yar meesha si kula in yar oo saabuun iyo waxba u saaran waan gartay dukaanka yar buu labada nago iyo 20 ka ciyaalka ka beeli hay soo wax gartay ma waan gartay maalki waxa la cunaa hay maalki waxa la cunaa waan gartay boqol bar oo suuga hay waan gartay boqol bar oo suuga ayaa la cunaa ayaa maalki la cunaa waan gartay jeeradana hal maalin bay dubtaan marka waxaan ka wadaa Soomaalida Soomaalida iyo Itoobiyaanku Itoobiyaanka 300 bir lacag badan bay u tahay waan gartay laakiin Soomaalida lacag uma lacag uma soo dhaw ku qoslay madde Soomaalida dowlad deegaanka lacag uma laakiin Itoobiyaanku kuwa dad far badan oo soo dhaweeyay ba jira wasaaraha dalka Itoobiya ee arinta ah waxaan ku dhahay inuu in 300 bir lagu daray mushaarka aad iyo aad u soo dhaweeyay dad badan ba soo dhaweeyay sawta Itoobiyaanka روح سوري ما لمانته ما يضبطون سوري وين هالك هاي هاي سببته أو حوية يجا بقول كبر سد حبر بيع مية ويتوبيان ويتوبيان أتسمع مركع تكتب بقول كبر هذا تصالحان ننو تكوش قي بقول برع تيسو هاي لبي يتوان حب عنشره ولا بي يتوان برع هاي درس ذا يو عنشره ذا الكلام حاكو ده هاي قي ودي ذا مدة ذا هذه مقوي كرار مقطع هاي لكن وحنا يا المدة أورا قي سب بقول هيا وين قرث الله بعتم برع مصوت برع هاي مركع سد حبر أيوة حنا يا نكاس marka soomaalida laakiin de kun riyal bu maal hilib geel bu rabaa iyo baris isaarni adoon bu rabaa kun riyal bu iyo maal ku qadeeya marka soomaalida iyo etiopiyaanku way kala duwan marka door deegaanka soomaalida aad bay u qosan horti rajul baa soomaalida si weyn ugu qosleen laakiin hadda maxaa la leeyahay etiopiyo dhan ay aradna ka siman tahay sababta samaysada ayaa qaanuuday shacabka etiopiya adduunka wuxuu noqday hal koob meel kooda jira buu noqday garta ee tiknoolajiyada iyo wax walba way isla socdaan iyo sahbarka caalamka oo dhan isla socda marka dadka Itoobiya dhamaan arkaas ay ku qosleen waxayna sheegeen in uu yahay inuu midani ee mid Itoobiya wadada ku burburnayd oo abi warta wal shaqo leeyeen ee galbeedka ana shaqo waray nimanka ee galbeedka markii lacagta Itoobiya soo dirayeen im sabixiyaad kuwe ee galbeed ee galbeed waxay bixiyeen 10.5 billion bay bixiyeen haye waa lacag ultra badan waa haye
وواحد مع غيره عدوى ودينه دين وها أي مفتي والبنك يبقى سكيك ريال عاكك لقيب سنة قرثة قلوب إما بحيرا قبرك لسود علي وحانا قوتي طوان بوينتي والعاقة أو ترى بدنوها بلي ميسا هو بلي العاقة أو ترى بدنوها العاقة وقتي يكرا دوي بحنا يان العاقة قيب وحانا بحنا يا صدن سنة صدن سديد سنة قيب وحانا بحنا يا سدح سنة قيب اسمع الله أخرى قرأي والعاقة أبنى سكين كان هو مرك زارو تلعب هذا سوق هذا يبحلو وكاس دارون وح كوس يكون يرمل هذا ما أنت سمعت إنه ساعدا من عقدي توبيا توم بيربكو درسنا واكو توم بيوصل سوق هذا واكو شلون بحاجة سديت كو ما أنت سجعش أنا مرسها كو بقول دور نمسح لو صرفيا بقول دور صدق توم مسيق عليها صدق توم مسيق عليها ها واكو لكن تي توبيا يوم عقينين واضف عقد لما تي بلك إنه قتبل عقدي توبيا واضف يا ما هالعقد دورك العقد دورك إذا هالكذي تاجنت قرثة لكن العكس الدلكة يا وحب الجنين وحبشان نقطة عاجي سديدة وحمرة يا سديتكم حجاب الله يعني مرة سديت بغل مبرية ما سديتكم ما عقلين وعاج وين إيه آه شرجان كوي شرجانكي ها شرجان كوي مركي غير أنا فاهم اللي أنا وفر بنا ولا هتن قفا أما نندي بقحيلة أمركو شرجان لا بعتنا سوق عطوا ها وارونا ما لهم الدمنية وابسك بقول ضرر وي وابغل ضرر قرتي marka wuxuu dhan baa foodis kula jiray sidoo kale police federaalku waxay weerar xoogan ku qaadeen moral waaweyn magaalada ee Sokoye ay weerar ku qaadeen halkaas ayay wax isku farsareen ganacsatada qad dhala iska saare waxay dhahayn inay dadkii dhan oo qeylay loo yimid dadkii ayaa caya oo maciishadii kala xaday kala kacay loo kala cariyay kacayday yaa loo yimid maciishadu waxay dhahayn dajiye wax aan dajinayna ma leedahay todobaad iyo koob ganacsade ayaa sabab xal ila maanta laga qabtay وحبس اللون على العين تدواتني كوكان عصري ورقبة ويلة تجارته أيه جود هوستي لون على العين جود هوستي أيه لون على العين رجعس وحال هو ضحيسته حال جالس وقاليسه بركز درس تام باش إيه إسكو شرنيسه إيه واقرتي نكلو قم بقى عابو دكتور شنو حالة دا إيتوبيا وارونا وحويان هدرجارها دلك إيتوبيا دكتور أبي أحمد iy maamul kiisada adba lagu kacsaya wax ku kacsana waa qoobiyadaha qoomiyada oromada marka laga reebo oo deenimanka oo walaal ah oo la aha muyaane labada qoomiyada kale amxaarada ee wadanka Itoobiya soo xukumi jiray waxa weeyaan waa tigreega iyo nimanka lagu magacaabo amxaaro sideedaba jannada hadda Itoobiya ka dilacdo ma doonayaan iyagu waxay rabaan xukunkan bay rabaan ma doonayaan isbeddel kasto Itoobiya lagu sameeyo nimankaasi wax qorshe iyo wax dan ay kaliyeen ma jirtee waxa weeyaan anaga wax xukumi jiray iyo anaga lahaan jiray muyaane aqal kale amxaare iyo tigree ma hayaan في بلفنا وحويان خيامه ذا كم بدر ما تبعنا من كسر ده مليان يسقطوبا قرشه هذي يا خيامه ذا وحويان وين يدلك إيتوبيا شلو إيقاف صلاه وين إيتوبيا أي لوريجا وين إيتوبيا أي حكومة وين قوم يلاها كلا أي حقوق يلاني ويا في بلفتو ده وحي وضو مركا رجل جارهنا كل وان ميل عرجو وحويان ستو ذو عسى مركا بالهدي أدب كوجس ونقطة محا وجود بيني من كتير بلف حرق مرنتها وحيامي وجود بيني وذن بريها فرق ذو إيتوبيا أنا ما كان عنده تكري وله رتال كود بيجوعان والأباب الكود عيدن بودان أي أبي أحمد جبها محل كود هو جاي هذا توستو تلحل كود هو جاي وحلا سوي وحوي قلت إن مرها قلبي ذو حاجة وحيس ما ينهرت تكري بحيس المال وتوكوي كي وحوش وأفضو بينك فيونها وليه هو شوي سعتها هاي إذا ما أدو ترى بدل هي أكيد هو بلوق قيمنا يو هو وتقرأ توينها وتقرأ لوق قيمنا يو أضيع حكمنا واقعي أنا أسوء يا ترى بدل أبي أي أنا غير أنا غير مقادن لكن هدي وحنا قصة عبير جوابت أكبر إحنا أتسوى لك حبيبي أتسوى هاي أي على قدر هاي أيو جري هاي وأنا قاعد سوق عيني وطلاب قادن نابري لكن مركب حاسو نابري نكل له هنجبي وهذا أبي أحمد نكل هنجبي وهذا ويد أبي أحمد بوها أبي بوها نكي قبطي سد أحد البري نكي قبطي سد أحد البري أقبطي وحوها أبي أحمد إير هدي سد أحد أسبوع عنده أي جواب أي سوء علم ويان أما أي دولة نمد سوء راعي ويان أما أي بطل وقشو أقل إيمان ويان تير لقبا مار ما يبير إنما قال الله سكواريس مركا أيو لنجبي هم بقيتا جور هذا شقدي ولقي جوجي لنكي مارتاي كيب هم مامولكي عيدنكي شقيسي قيتا جور ولقي جوجي كيتاجو وأن هذا إسكامار تاي شعب هو وحا السوية وحدك أبي وحدك سوية مركا هذا كان حقلو أبيوهو كمان نقوني سو معها بلانقاتك هاتوبيك سديك السدوان قلوه إنو طلابك قاضي أبي كمان نقوني هاي لكن وحاجرة قوليو هورتا نوك هورتا ورسكو دريا نوكا يوسيد المين سو معاك أبيو حيو لك لإنو نوكا إسكاقا عروسنا دو شغودي سيقالي توبين وسكوت لكن مرة قلبي ده وإنكاري كتنا عضي إيه توبين فراح كل جرة نوك تكريه وحلنا السعودة
حلو دادنا العقد حلو دادنا يا حلا ديارات أيلا WFP هي تيجي سالكاس تلك عجزة من كل ما يسا فيلي مستولر بيجيني سالكاس هنا ما كتير يجوا جيني سا هوبكا يا السوق اللي نيا إرتيري على السوق اللي نيا أو قدرها سوق اللي إرتيري العقد قال لو بنا نو إحنا جين لو كوب بنا وحبا سالس ده مرة يا أبي أحمد كحلا يا نيو لا إمو نمان إمارات يا السوق مرة يا باش مراكن كو إمارات هذا وادو يد مالو توب على كان هوبكا يا كان هو حلو لما مراكن كو يمت توي بالا إمارات بالا كان إمارات أي توب كذي إبي وهو أسكت درق شوى إمارات كوب حلا ليه توب واحد كم عد إنسان هنا مد توب مد على تمام أو يتجار فيكش أبي وحلو لا يتجار بدأ أن سو ما تجار بوقات تكره تجار بوقات وهو بس واحد أنا إمارات كوب حلا ليه أنا كارس عيد المسجد أقارن أنا قايم بيجي مستور كسينا خروصع خروصع وحول بقى في الجرع مركا وشيك هذه حسن الشيخ محمود الإمارات كنا مراك كان بعد الحكومة ها ديق اللوج اللي هالوه ها ديق اللوج هالوج اللي يبي أحمد أو تقال بالجلي نيا مركا خرشة سعد هو أبي إنه تقال كجرع أو تكري ويرارو حق بيدان توتها مراك إنه حير ربان أبي أحمد المشكبة أبي أحمد أيوه سكستي أوفر الجليين ويكروا وين مركا تقال بيرهان تقال بيرهان المشكبة سارة قرطة أيوه تكري يلا سعد أبينا لك أبينا وحكي كده جيان إمارات كوي أيو أجنتوا أي ليه أبي واحد صعب سكري مركا أنا وعذر متري أنا أنا وعيجي يسكون يسكون فينا ماشي مركا قلوا ما ماشي كبحيس مركا وحي أبدا تاي فرق ذو إنه تجار بعدهن وده حي أبي يعني ما كان ما أرتاي تجريها وحي أبدا تاي إنه تجري وقول استان بقول كيا بقول سوت تاي أحمره وحي شكتين عد كستو أبي لا دريس أنا تاجي سنة هرت أحمره تجريس ما فيهم أحمرت غري، سكوما في عنا، وأنا مو حكت الحياة ما، مر بين الشيء إني هشيس قربها جري، وحتى السيدة محبس تغري هاي أول حنا نما كان أحمرت وحنا السيدة هنا تغري لقول يجي، سوور بعدين تروي ثلاث شكتي، ده أنا موحى ميوس عنواي، الحين ساسة مجرو، لكن أجا على تنو ذكر حيسة، تأي أبي أقام بكوين، تأي أبي أقام يا كوين، أبى سنين توسي غنا، وين الحكومة؟ أحمرت من ده بدك تجيب كتير ناس، تغري بسمع وضع بها. تكريم حقوق أحمر كلا وري أحمر هو بطل الله يكون سوقاته أبي تكريم أحد كقاضي أرما كقاضي أرما ديت بحضي لما كغيره يعني مركا أرما ده لو ديدين حكمك ها طب هذا القرا أرما ده الحكم كل ديدين مركا هداي تكريم كسر نفتنا أبي أحمد أحمر على ما قيمك سلوين قال أتسو لكن أتسو ملون جاهد يا أتسو إن بلايا فقدنا نك أرما كقاضي ويت حبه بيه أرما ده نبه بيه ورمضوا حيلة هذه السببة تبلغ قرعة ما يابسينين واق واللوكال تيجون بركة ده خير من بربرية مسوي بداية بقول كيف سجاشن يشن من بربرية بدلته وانت قلنا قبضته أي توب حسيلين قلنا انت توب اللول اللي توب عايز وان حسيلني حكم كنا ما كان قبضنا وانا نلوه الجالسين ده لكن أمني زناك عندك وين ما شقين السرد إذا ماذا فضل عليك توب يا حلها يو دجاجنا ده كله جوا وأرمو كواسي قبل كود أرمي هذا المالكس تيجانا خلاص نوم كبحية عيدا ما عسي لأن يهمني كقرق أو تيل الصو أمر وراء أمان كهلك كسو ولا ليه ما نقدر دونان مالك يتوب بحال ديات بيوضك تاي هرت أديات بدو ما حد سنت هاي حالة يتوب بينا داود يلا أنت سنة كوكو جد بينا كل يدور دين كسو مال هذا سكوا من ذيك ورمو ماشي كل إذا وحوي إن مكي مكلك ياقة هو ملتر قدر كيتوبيا أيه وضد بده تشنتي الله وضد دعبة سومالي ده إما ده ماشي ليه لكن سومالي دي ولي كمان عند إنجل بيت كاسيتي حالات دونا وحويا إيش هبوت كل وضع هيا وبالحالات دو سو سو بده شيء إيو نمان كدنا كده ده إنه ولا بده قال كود قاب كأي وحو وضع وحاسة إيش الوضع هيا مركا السيد هذا سومالي واحد أوجاتان أو أوجاتان دوني ده ما أنت أنجوجنا ودوني آخر الزمانوي دوني انتي سو حاسشو اما سو وناكسناتو اما سو في عناتو لانه والله سنديه قحدقة عربتو عيدها المكتة قحد بيدها المكتة هاي قحد وحويان وابار ايو بلايو ايو دباتو ايو انتهير ما يسوي وانجر ان مركل اللي ده سنديه قحدقة اما سنديه علاد ايو بلايو دان كاك نمانو يو سندا برواقع هنقلي او نبتقليه هنقلي وابا مستحيل بنا نقول هاي ما بحبك شيء بس يقول بقى، هبس يقول سقرني جي كوي لبعض تناك كم تجرو، الدون كوه أوسي سقيا بنك الدجال كوسي سقيا، هبك يا بب، إلى إن بطل ده، إلى إن بطل وقت ما ده، هبك يا بب، سومالي ميجي على سلر، هب مي إنا كسوى لقى يا بب، لكن مي مزعل سوى ده ما، لكن مي مزعل سوى ده بقى، وميجي توبي يودم هذا الدرس كقنا لسك سهروي، ولسكو كم نجيو، حتى حالات ذلك إريتري توبي وحويه هودكش، وين لما تشبارن تريبا.
Soomaalida waxay raadinayaan Xasan Sheekh Maxamuud iyo Filadisa ya lacagta xaq ku qulin waan gud qorsha xumada dawladda asaga Xasan Sheekh Maxamuud halkaas ka bilaabta haye Xasan halkaas ka adduunkan aad arkaysaan ee aan idin sheego hadda baraga dhex qoladi waxay dhahayd wariga ma maqashay ee aabow ka yar iga celiyo ka weyn ugu soo daa haa waan maqlay wadaadadii carabta ee shuruga maxaan ku dhahay qamiska qabay wuxuu yiri Sayid Cabdulla Xabsan baa waxa lagu yiri sayidow ma carabta inoo weydiisid baa lagu yiri gargaar noo weydiisid gabay buu ka tiri waxa kamid ahaa maan dhuc cala halka iga daa carabi waa naag halkaas uu maray gabayga moqta nimanka shuruga carab qaba waxaan waaba u dhaqanba inay waxba iska celinin haye way dagaalamaan maxaa loo carabta shacabka calool adag laakiin madaxdoodu madax ma jirto madax ma jirto laakiin shacabkooda hadday damcaan inay dagaalamaan waa dad geesiyaal carabtu wayna calool adag yihiin waa dad hee aw dagaalama waa dad u dagaal laakiin ku dhacbayna lahayn ku dhac ma laha ina weey waxaan ka wadaa carabtii ma Masar ba ma Sacuudiga ma Imaaraadka yana wixii odilba Imaaraadka wixii odil waxay dhaheen Ismaaciil Haniye waxaa dhashay Iran Iran baad dhashay إيرابتش هاي إسماعيل هنية ومكتب سياسي محان كو دهاي نمكي أها فلسطين هاي هبا أهادو وشخص كلي نيك لغو مقع عبشيدو هاي لباتن أما بقول إسماعيل هنية وكلا إياه أيها لغو دلي محان كو دها إيا ملايين با لغو دلي كومنان با لغو دلي يا فلسطين لغو دلي يا فلسطين لغو دلي هاي ويقاتش سيهين شرال بهستان العقاي هستان الدون بهستان هاي أكتو دي با شعك ريف فلسطين با كو بختين هيا حتى قعودي جدو مفريان حتى قعودي تشوف ريان مدح يد بدو شمانو سمينينا إسرائيلي دايا وحكرا أفرينا مدح يد هاي وحبسي كوركا كبنان با لغو قفلة وانا مكين كوركا قراعيا وانا مكين كوركا قراعيا والله مسمش هكذا مركا عربت ما انت نوع عاسا إيران وحيلية داهي إيران باتش إيران مركب عجل لسو تاقن تاي ورا نوك سو شيعة من هنا مالهين واشيعه ما انت اقود بس حزب الله وحكو قرع عين لحدا نقنتال بكو نفتان يكو نفتان يكو يكو تورين إيران يكو سرائيل سرائيل كو تورين هاي أنه دايلو حمبا ما توري ناي هاي إذو بلو حلو خيرا إذو كو هال قنتال ما توري كتال كو قولا يمن جوكتا أول روما يا هالك أنت وحق قرام إسرائيل جارسيا هذا هو الشيعة سوما قولا ذاك يمن تب عرب أو نبين يمنيها هذا لكن وانا ما الشيعة وان قرد إيران أنتو حتاليهم إسكادا هوب أطورتان عربي بريس هو ده ما وقد دعلين كرتان ديارة بريس ودا بلين يكون نولادا إيا يانيا ودا هو ده ما وقد دعلين كرتان بالقرقار وحيو بقر هو المقدار إلا عربت الله نوالي هاي مركا هرتو وحويان أرتو هكا سمارسا هاي أنتو هكا سمارسا هاي حسن الشيخ محمود بان لو تنابو ريا حسن الشيخ محمود يا حمزة عبد البري يا كوح دي فيلا الصومالي فدي هرتو وادد قول شعلوي قول شعلي ادو قول شعلي هنا من كان لغو مقعابو دم جديد دم جديد دم جديد هاي وانا من قول شعلوي هاي وددي قوش انا مبهيا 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 هاي وحوضو والعق روسي وقريالد وصومالي ولسكو درو ودولة حمو وهيرك انتي حميسة وصوماليين تحمس انتو قدل بهايان وين قرت ما لو تولادك احمد مدوباها وعيدا نمان اللي لهذا برجح سمايستاي ها نمان دي وتقرر نسا نقبرت على شدي نقبرت على شدي ماشي ما دينا وتقرر نسا ها يعني نمان كي محانكو دا اي استي افك الدومين جرتي ها يا صور سوق ادوات ادوغي ها كل واد لما بقولو يكتخلصين ما بدي على ما لين وكاس قال ما بدهم كويس دان ها ما بدي على ما بدي أول مرة نشجعهم كول هذي تقال ما وكاس نيو بورس كدور تقال كشو عارو كاس أكتها قليل هو قال دي لا تويل بعد السماء يقول الله بقرة هاي لا تويل وين هذا بيت سدد بقول لا بقول تو حلا تقال من بقول هاي سدد بقول هاي هو بكابا ها سواء كثر ما كي واحد قبط يو حلا دلوا قديم حلا دلوا قديم ها الله لا إنه ما كاس يقال هرت هاي labadii boqol ma la dilay ahmed mudawi iyo maamulkiisa dowlad ku saxay inuu wiil sharciyeeg ay hoos yeedaan waa maamulay bogta ha qodobada ka xumaayeen waxa wax dileen maya inay yimaad way yimaad waa filana ay u yimaaday ahmed mudawi maamulkiisa ay u yimaaday ana urkooda ma ogeyn laakiin intan arkayna wiilashii u yimaaday way u hambalayeen hay wa ahmed mudawi maamulkiisa hay halka ka socdaan darajooyin bixiyaan lacag ay bixiyaan qori yaani aad wiilashii u hambalayeen hay xamza abd barre wuxuu ka soo orday meesha la yiraahdo muqdisho muqdisho hay total xibad hay ادون بالحبه هاي اسكري لا يا اسكري هاي يروح دهتا
oo jawaano qabanti ku jirto ya buul haaji lagu qaybiyo ya lagu qaybiyo hay rajul jari bas ku soo sawra hay wazirayda isku soo sawra hay xasan sheekh maxamud maalma soo socda asagana tuuto xiradaya oo meesh diiraba buul haaji ku socda asagana buul haaji oo qabdaatay buul haaji ayuu ku socda waan gaad marka su'aash mesh tala waxay tahay xasan sheekh maxamud ciidan mo birta ala shabay oo wax iska elinaya oo gorgor le oo harama cad le oo maxaan ku dhahay dunidu ma ay ka yaabanay yaa lagu wareejiyay kuma eritriya oo ayagu ka tababar fiican ba yaa lagu wareejiyay niyo borisku de Ethiopia tababartay kuma eritriya waxa la yiri wiilka eritriya ay soo tababartay 1500 oo kilometir ayaa lagu tala galay ba la yiri in uu saadil aan iyo biya la'aan uu ku dagaalamo socdo ماشي ارتير وحلو تهبر وماشي ارتير وحلو تهبر هاي كن يا شنبقل كن يا شنبقل هاي او كيلومتر وان قرتي ايا لوغو تلقلي هدي ايه بيه كوسي بقول يها انو فو حاسي كان دقال لما او صعد وان قرتي ايضا كنو عاها ارهو يوا فرماتشو انتو يود يو كالاد دري او كالاد دري قدر باكفة ايدي سنس هاي قدر وان قرتي باكفة ايدي سنس هاي ايا دولة كالي قدر ويو تهريبين ومريكا بقالي هاي anyway حسن شيخ محمود يا دولديس دولد لو ما تلمامي كرو وحي دونه يا لما غرنايو وحي ربان لما غرنايو دولد ما مرحبا وكا قبائل كي سومالي لي سغودي بين بدل ما كان هذا لاي بين بدل ما كان هذا لاي حسن شيخ محمود يا حمزه دولد ما صوبان ما خبا وما صعد دولد ما حرام بوسكي وغرناي ساي اها ايغان هاي ما هاي بوسكي وغاد نكي اها غوري فيدار لو ودي غوري فيدار هتو ورهم بليين ناد مقصده وقصده ما ها وكاس عي قاد كو دولي مقصده ولا يبلي لو ورق لو ورق باشي كبحنيه حي حنبل يال لين حي قريب وان قرت قريب فلان ايه هذا حسن شب حدول على ميلو مصعد عندك استا حسب حكي قاد حو كرتين ما تشد ميلو مصعد عيا مر مر فن عيا تلو فاشا بنت جوجت يو ايه قريب فلان قلت حنبل يال لين حي بيوم تحوشس ها ولو قر حي حي برضه ولو حنبل يريدا بقول باب لو ورقي ها هي لكن انغا حدانا هي دور ديغان كي ددكلا كسو جيدا ديما نعبي الصومالي انت واحد قايلينو وا الصومالي او دسانتا وا الصومالي او دوغوتا وا الصومالي او اسراعدا ولارتو انت الصومالي لان لا غويتا مرنا انو غيتا ما كسو جيدا هي سو واحد غرتي ما هي انت وا كسو جيدا وان غرت اني وي وحا وي غري فيدار وحا لينا الصومالي نمدا وشقي وشقي الصومالي دبكيت اسكا الىال الصومالي هدبي سؤالك يا مانكش سؤالك هو مركك هو وادد سلام وادد عن وادد علىنا وادد صومالية وادد ما قرنا ثلاث بقت يديك يوحب لنا قد حياة لكن يتوبيانكو حينداب كي أمانكو ذا جراي بقت يديك مننا قبل حياة وين أنا لا يمبا نعم وادد حياة بقت يديك من نوع سؤال أو شغي ها يعني يتوبيانك بقت يديك مننا قبل حياة لكن حينداب كدولة النمو يتوبي يلا رهو أيا ويدا دبقان حقوق كودة بريسينينا صح قرثيما قري في دارته انت ماشي عمرينينا ايوا واهو همبلينا قري في دار انكو غوليستي هاتي هو دوان رجع حسن وكو غوليستي حسن هذا حسن ديقو هي بل وكاسي حسن ديقو ميل او مسعده مركي هربا تاجر سنين او ما كو تاجر سنين ان نين سومالي كسعود سومالي نمدو شقينايا انو هذا انو ما انو ماشي كيرا واسق او هذا هي وكو كدمان لا هي ابقال بكو دمان لا هي يحافظ لنا يحافظ في الذي سومالي واد ارت كوريدي يريت توغلي انت غلا iy madaxweynayaashi safka ku jiray ee sawiradoodi iyo intii reeko fureedna dhunkanaya intii kala ka tagaya xasan marka qabyaalad iyo qurun iyo dowlad xumo iyo iyo war kala geeyin wuxuu ku fiican yahay ma garanayo xasan ha wuxuu ku fiican yahay dad gar xukun ku waya haye een shalay sadan iyo shan xildhibaan oo baarlamaanka Soomaaliya ayaa waxay tageen safaarada Mareykanka waxay rabeen waxay rabeen baasaboorka diblomaasiga ko visa maraki kareen ko qolodi wa ko suudi ko xali Soomaali tootli baasaboorka wal juuji tan ku galki wal juuji ko sotan iyo shan xilibaan ya lo suudi oo baasaboorka diblomaasiga wata baasaboorka diblomaasiga lo diidi inay ku tagaan maraykan fiisaha loo saar haa way haystaan inay maraykan ku tagaan ba lo diidi ya lo diidi haye waxa weey tootli maraykan goob juuji ma dhanta fiisaas eh حب جوجيان مصق يا باسبور سوالي عيدة واتي عيدة كلا على كرقة عيدة وشقة عيدة كلا على كرقة نين دول سفارات مريكم وحكوا عن دعوتي انتو حتى حسن لبدا سنة جوجي تضرب قل اوقف ايا مريكم في ساعة دب قل يا كودة دولة الشيقة نيسي هل بقل اوقف اخي سنوات انت كلون ويسي جيبان وحيتوا قرتين او باسبور دبلوان سيكوتا كان هاي كوتا كان مريك تاين وحيتوا انا ويسي جيبان اوت ورينبا وقل اوقف بزا جيبو دلقو صلابات
مركب مراكب واحد عندي بجسمه كوسمين لنا ماشي واحد كسر هاي صدقني يا شرح اللبان يا الله كجوج هاي ماشي فش اللي دقيقة يا رحمة الله هاي وكس هوش هذا صعد أرض الصومالية وحد نود إنسان حسن شيخ محمود إن مارت هاي أن بلاش أو هاي سنة هاي إن بلاش أو هاي سنة وبلاش سجد عايديني وقار مسيهن قبيل إنا كديدنا أرتو قبيل كوبا ديدون إله بنوه لكن حسن الشيخ محمود وحان كويني فيري مركز امتحان قريس وحال وصحة بقول كيبا كنتم ويحي كسر ريال وصحة إنا دي بقول كيبا كنتم ويحي كسر ريال باسي سوما حسن الشيخ محمود واني كان إليوهي بقول كيبا لباتن دولن دي ماذا وح أمه لها دوكا شقيلا هذا هو بقول كيبا لباتن ولينا تقيل له بقول كيبا هذا سيدات كره هلو ميه بقول كيبا لباتن وحو اكدول انما هدوك شقين يا حسن شيخ محمود وتغير له حسن شيخ محمود سيد رواه هل دلي قلاده فيلا الصومالي ام بوح لبوبه هي سو كما درجان حرام بو درجان حد كوسو قبل قبل برنامج حو كوسو قبل قبل يا ورت حالته اد بس كده ادكت هي دي ادوك لو ادكت ماشي او سوده حالته ادكت دد ما مودي ان وحسو سوده ماشي محمد صدين نور بو قور ما ارت هي يبوش قال قال ايي مريسا صومالي واه ودد خلدن اي دي سيده ميلو مال جد قالي ان ما بدادين كرت حسن بو الهي صدر تنو سير عيو وبالوقت ترى قالي قد كتوره قد كتوره يتوي بين الدوائر تهوش هذا يدنا حد ما داينا سمر آخر كذي صار قالي من الله يا حليب حبشي كذي حيل سمر آخر كذي سومالي كوزه ريب سمر آخر كذي لا يروح دعيا سومالي كوزه ريب هروتي مركا أنا حليب يتوي بكوزه ريب يتوي بها وكور دمار يسوى وار هذا وتوه سوى هاي ستة سوى سوى عشر سنة مايا مركا بلاش شيء شر قالي أنا ولد كذا تاجر سنة هيو هدوه سومالي كوزه ريب هروتي أي منو كسر واحد لابد يكون يا لابد لا تبكي بشي شنات مي شنات طبعا كذي مركي حسن الدورته يوزون آخر كسرري وصمار يوزون آخر حسن بلسعودي لابد يكون يا لابد لا تبكي بشي مي شنات طبعا كذي بسون آخر كيو يولسعودي حسن بلسعودي بسون آخر كم حسن بلسعودي بسون آخر كسر حسن شغف بلسعودي أي حسن جود بيني مركي لابد لا تبكي بشي مي لجاري صوماليا زمان آخر بي يي ياي كشاي اللي بيري يا مهدا بالله يا مهدا بالله تسأل أكو سيرة يا وحالي دي زمان آخر كبرك اللي قالوا نبيله عيسى عليه السلام بصابح جوج وما جوج بكذب ماي وحصابح دونا أدي به كوس ما يقول يا هاي ده بدي بصابح وحصابح محمد الجال بصابح يعني هو إذا ما صعد على الصومال صومال يا مركا أيه رانا صاير كبرناه وأمدي صومال بوقتها بس هذا واحد قال يالله تسكون استمتشر سومكت صومال السنعب أو كونفور يبقوي يبرتمها الصومال السنعب سيد لو ما شفته تصارع كوسينا يا صومال أوفر سومرك قربها للشوقة نيروبي ده حتى مركي للشوقة لا تدكوا ولا ولا لا شايس لعب يا شايس لعب يا وايس قرشدان وايس كل رقم وايس كدين وايس كوي يا وحنا يا مركا وحلا أبورة يوم مثال قوي يبقى كوسينا يا مثال قوي يا أي كوسينا يا وعاجر تأسق ليه له يعني هي إفكس وأخلاق وناقوي مسلم كون قفك أخلاق لو وناق سنبو إمسى يعني حسن الخلق حديثك صارورته إمسى لقاها اللي أخلاق لو وناق سن وفرسو أخلاق لو وناق سن بناء آدم وحيك ريتشرتها وحويا وحيابها لأمانة ميراها كورك ريتشرتها وي حسن الخلق قوي هذا ما برو فرسو مثال يربى بسوالي راسي إننا ماشي أخلاقه تشيل ودول اني ما تشيل وندين تشيل وحلا لوح كجرة ما تشيل وانقل إنه كجرة واحد وقرر نيسا بأفرسو وحان هو با حصل على خير حتى هدو تشيل فرماتش هدو تشيل نو كما صورة جاجان فيلا الصومالية داد تصالحان حصل على خير قلنا بصف شاقنا هدو مدحوين ماشي كيا أما فرماتش دات قلنا سب شايغان اي اني مدحوين ياش الشرف بيد امان ودلي نو الباب وحب سو قبتاه او صف كو جيره اني يردي انتي او سو غلان فير انتي او سو غلان هدي لا ما سو غلان يا او قبي ول سو غلان اني قار يا سلام على دغان انا اي كتغا صرت كم وقت يالو حس مايا ما لوي انتي دد با يا يا سو كاسو كل شغله لو كان دد انتي لان ايات يا دومينيسا مودها قواس ساسمية شرع جهر كيرة وحوية محادثة أصلاً سوين اللي ويديو لما بويدين يب كم الكلام كله كذي سالين باب الله قريب والوقف واحد برير لوس دري وين وبرير لوس دري مركب مركب لينا هاي الدولة دني والدولة قريارة ده يا كرتجة يعني الصومالي قيامه هذي حد أتشيك سو كله أمي بربارنا يسا ما وصل سؤال واحد كله بربارنا يس ما تجرو ما يجرو قولي قبل ما حد قصو قبل قبله ما برير شيء شرع كيرة لا ما يرفق النجارسية
أنا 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 أ